بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں اپݨے ولاگ وچ اپݨے پرندے تے اڄ اساں اپݨے ڈاگ ݙکھیسوں، ہیندے علاوہ سرپرائز ہے او وی ݙکھیسوں۔ سرپرائز تہاکوں ݙکھیسوں جیڑھے ولا تہاکوں ہوندے بارے ڈسکس کر تے ݙسیسوں۔ تے او ݙکھاؤں اساں تو اڄ اساں اپݨے ٻچیں کوں، ککڑ دے ٻچیں کوں جیڑھا ہے نا، ٻاہر کڈھ ݙتے سے تاکہ اے کھا پی گھنن۔ ماشاءاللہ، اے ݙیہدے پئے تساں سارے جیڑھے نا، 16 ٻچے جیڑھے ہن نا، او ٻاہر نکل آئے۔ اے تساں ݙیہدے پئے ٻہوں ماشاءاللہ خوبصورت ٻچے۔ اے ݙو مرغیں دے ٻچے ہن۔ ہک وائٹ ݙکھائی ہاسے تہاکوں، ہک کالی اے جیڑھی ہے، تے کاسݨا جیڑھا ہے نا مرغا، میانوالی کراس۔ اے ساݙے مرغابیاں، ماشاءاللہ، اے تساں ݙیہدے پئے مرغابیاں ساݙا۔ ماشاءاللہ، ٻہوں بیوٹیفل برڈز دے ٻچے۔ ݙو ساݙے مرغابیاں ہن، ہک خاکی کمبل ہے، چھوٹی کبک، ساݙے زبان وچ ایکوں کبک آہدن۔ او منگ کھڑے، ہک نیل سر، ݙو مرغابیاں، اے خاکی کمبل، او منگ شیپ وچ۔ اے ماشاءاللہ انڈے لا ݙتے نے، ݙو مرغیاں کوں ہینے انڈیاں تے ٻلھا ݙتے سے۔ تے باقی اڄݨ ہینے انڈے جاری ہن، لہیندیاں پن۔ تے ہݨ جیڑھا نا اساں ہینے کوں ہینے دے انڈے تے ٻلھیسوں۔ اے ساݙے وائٹ کبوتر۔ اے انڈے ݙیہدے پیو، اے جیڑھے انڈے ہن نا ساݙے جیڑھے نا مرغابیں دے انڈے ہن۔ اے مزید لہاوݨ شروع کر ݙتے نے، ولا ہینے کوں خود کوں ٻلھیسوں۔ اے ساݙا وائٹ دا جوڑا اُتے ڳیا ٻیٹھے، ہک ٻچہ کڈھی پئے، اے وی، او وی تہاکوں ݙکھیندوں۔ ماشاءاللہ، اے وائٹ دا ٻچہ ہک نکلے، ݙوجھا انڈا خراب تھی ڳئے۔ اے پموز وی ہے، شاید چوٹدار تھیوے، اے ماء تے ڳئے، کیونکہ ماء ایندی جیڑھی پموز تے چوٹدار ہے۔ اے جیڑھا ہے نا، ماء تے ڳئے، کیونکہ پموز وی ہے، چوٹدار شاید تھی ونڄے۔ تے باقی جیڑھے مزید وݙا تھیوسی، ولا تہاکوں ݙکھیسوں۔ ماشاءاللہ، اے ساݙا بیوٹیفل برڈز سندھی تتر۔ اے حالی جیڑھا ہے نا چالو کینی تھیا، جیڑھا چالو تھیسی مزید انہاں مستیاں وغیرہ تہاکوں ݙکھیسوں۔ پڳے دا مست، بالکل VIP۔ اے ساݙی ہیٹ تے آ ڳئی ہے تے ہیکوں وی کراس کراوݨے ریڈ نوز اچ بلٹیئر پیور۔ ماشاءاللہ۔ اے ساݙے منجھی گھاس کھاندے پئن۔ اے ساݙا وݙا میل۔ بہترین۔ پیور بلٹیئر۔ بڑا تیز ہے۔ ایندے علاوہ جیڑھا نا سرپرائز ساݙا جیڑھا ہا، اے آ ڳئے جرمن شیفرڈ فیمیل۔ اے صرف جیڑھا نا سرپرائز ہے، سر نویں آئی پئی ہے۔ اساں چا آیوں اپݨے ہک دوست کنوں، ٻہوں ہی خوبصورت۔ ٻیا سرپرائز ساݙا اے مرغا تے مرغی، ماشاءاللہ، اے تساں ݙیہدے پیو، بہترین نر۔ تے بہترین مادی۔ اٹھو سئیں۔ ایکوں دھوائے سے تھوڑا جیہا۔ اے تساں ݙیہدے پیو، بہت ہی خوبصورت فیمیل۔ کمزور ہے، اچھی تھی ویسی، تہاکوں ݙکھیسوں۔ ساݙا میل اے ہے۔ لانگ جیڑھی ہے نا لانگ ہے، ٻہوں ہائٹ اچ، لمبی ٻہوں، سنگل کوٹ اچ ہے۔ بہترین فیمیل۔ اے سارا میل بلٹیئر۔ اے ساری مادی فیمیل۔